انهيء صفا بک مري آئون، ڏس مڙئي ڪو سوچ. ها سائين مان ته بس ڊيلي جيڪو آهي سو ڪي بي هوٽل تي وڃي روسٽ ٿو کاوان، اڙي جهڙو توهان جو موڪارو تهڙو منهنجو. اڄ ڀاء ڪاڪا ني به اوڌر نه ڪئي ٿي، هوٽل تي ويهي اٿي آيو آهيان، ڇڙو پاڻي جو گلاس پيتم، صفا پئسا ڪونهن استاد. ها سائين هاڻي ڊيلي مفت ۾ هاف ڪيترا پيا آهن. هلي آ هلي آ توکي پري تي کپايا اڄ 2-3 رپيا ضرورت پئجي آ نه هاڻي تو مان ئي ڪم وٺان نه. ڳالهه ٻڌو اهو هو اچيو ٿو اهو چريو نه آهي اهو ميان جي ڳوٺ وارو شبير هنداڻو. ها ها. ٻڪري ڪاهيون ٿو اچي انهي کي بيوقوف ڪيون ٿا. ها. ڪن ڏي ته ٻڌايائين. ڇا ڪيون ڀٽاري تنهنجو نصيب اهڙو آ ڪو رشڪو ئي نٿو ملي پيو. ها اڳ ۾ تون وڃيس ڪڍ اهي آخر ۾ مان. مان وڃان. وڃيس وڃيس وڃيس. ڪرو وڃان. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. ڪاري ڀائو. پڙي تي وڃان ٿو ٻڪري کپائڻ. ها گهڻو پري آ اڃا هتو؟ پڙي تي ڇا نيندو؟ ٻڪري کپائيندم نه. هي ٻڪري آ. تنهنجي آ؟ ڪتو آ. هي هي ڪتو آ. اکيون کولندي آ؟ ڀنگ پيتي ٿي ڇا ڀائو؟ نه تون نشو بشو ڪندو آ ڇا؟ ڀنگ وري مان پيتي آ. هي ٻڪري آ ڀئي. هي پري ڪر ڀائو چڪ نه پئي ڪتي کي ڳٽ وجهي ڪاهيون ٿو وڃي ڇو خير ته ٿي؟ اڙي چريو آهين ڇا؟ هي سنگ آهن هي ڪن ٻڪري آ ڇو؟ ڪتو آ بابا. اڙي چريا ڪتو آ هي. اي بادشاهه. تون وڃ تون وڃ. مان وڃان ٿو. بيهه ڀٽاري لٽو ڪڍانء ٿو نه لٽو ڪڍيو مانء نه گهٽو اچائي ٿو نه هاڻي ائين هل. هلي آ هلي آ پڳا هاڻي ڄاڻ. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ ڀا خوش آ؟ سائين خير خير. خير طبيعت ٺيڪ آ؟ پڙي گهڻو پري آ ڀا؟ پڙي ته وڃي ٿو يا؟ ها يار ٻڪري کپائين. هي ٻڪري آ؟ ها ڇو؟ چريو آ دماغ خراب ٿي ٻڪري آ؟ ها ڇا باقي؟ اڙي ڪتو ٿي ڪتو نڀاڳا. ڪتو کنيو ٿي صبح. انڌو آ ڇا پر چوڪي ڪون ٿي آ؟ يار ڪتو آ سمجھ به سائين. اڙي ٻڪري آ ڇا چريو آ هڪڙو هتي ٻيو مليو آ اهو به. هو ڏس لٽي ۾ چڪ وجهي ٽڪ ٽڪ ٽڪ. ڀا هي لڳا ڪتو کڻي ٿو وتين گڏ. هل ڙي ڪن هيڏا سنگ ٿا تي. اسپيشلي ڪتو ڊپو ڪتو آهي. نشو بشو ڪندا آهيو ڇا؟ بابا نشو ناهي. هو به چئي ٿو ڀئي ڪتو آ، تون به چئي ٿو ڪتو آ. ٻئي به چيو ٿي نه. ها. ها اهو ئي آ نه ڪتو آ نه ٻيو ڇا آهي باقي. اڙي هل هو به ٿو چوي چريو هوندو نه. معنيٰ چئي ٿي آ هاڻي. ڏس ته مان کي بخار بخار هٿ ٻانهن کي لاء. ها ها دماغ مان بلڊ پريشر صفا لو ٿي. هتي لاء. صفا پورو ٿيل آ. الله. حق تي توکي نظر نٿي اچي نه ڪا شيء. مان ته اتي ٻڪري ڪري ڪائي هيم. ڪتو ٿي. ڇڏي هل هل هسڪار چئو ٿا مان کي. نه مڙ تون وڃ وڃ. نه اڙي ڇو ٻڪري آ. ڪن هي سنگ هي پڇ هرڇ نه اها ئي ٻڪري آ. هو درد دل ۾ يار نه ٿئي. هيڏي ڏيال ڀلا ڪو آهي ڇا ڪو رش ڪتي جي ويڙا ڇا اڄ؟ نه مان هيڏي پڙي تي وڃان ٿو گهڻو پري آ پڙي ڀاء. پڙي تو رڪشو ڪرائي نه خير ته آهي پر ڪو ميلي ويلي تي وڃي ٿو يا؟ ٻڪري کپائڻي آ يار مان کي پئسن جي ضرورت هئي. هاڻي هي پڙي گهڻو پري آ اڃا هتو. ڪائين بجي گهرو نڪتو آ؟ الائي ٽيم تي سويري هليو آ ڀاء اذان سان پنڌ هليو. شرم نٿو اچي يار ٻڪري آ. هي ٻڪري آ. ها ڇو؟ مان شڪي ٿيو تون شڪي نٿو ٿئين. ڇو؟ هي هاڻي ٻڪري آ هي ڳاڙهو ڪتو ڪاڙهو ٿي ٻڪري آ. نه ڀاء ٻڪري آ ڇو هلائي ڏس قرآن ٻڪري آ ڇو؟ اڙي هو ٻه ڄڻا ٻيا به گڏ اچي ڪتو آ ڇا ٿيو توهان کي ڀلا اڄ؟ ڪرونا ويڪسين ڪرائي ٿي آ؟ ها ها ڪرائي ها موڪارو ٿئي نه ٻڪري ڪاٿي آهي ڪتو آ. ڇا آهي ڀائو ڀلا چئي ڀئي توهان ڀلا ٽئي چارئي چريا آهيو ڇو ڀلا ٻڪري آ دا هتي ڏس هي ڏند هي ڏند اٿس هي ڪن هي سڱ. ٽئي چارئي ڪهڙا مان ته هڪ آ. ٻه ٻيا به هيا چريا چريا ٻڪري ڪتو آ ڀئي. هاڻي معنيٰ اهي ٻه به چريا مان به لعنت ڌوڙ مان به تون معنيٰ سياڻو هڪڙو. متان مان کي ڪجهه ٿي ويو هجي يار ڏس ٿورو تون ٻانهن کي ته ڏس. فقير سائين هي ڪتو ٿي ڪتو ٿي هروڀرو هٿ ٻٿ هي مسلمان آ ڪتي ۾ هٿ وجهي ويٺو آ ڇڏيس نڪر. نه ڀاء ٻڪري آ. اڙي ڪتو ٿي پري ٿي. جائي ٻڌاء. اي اي چچڙ چٻڙي پري ٿي. نور ٿي هري تڪ وري تاري. تڏي وڃي موچڙا ته هڻندي. اي نور ٿي هري تاري جائي جائي ٻڪري نه آهي. توکي اکيون نه آهن اکيون پٽ هيڏ the ڪو. مان اي مان اسر جو ڪائي هيم نه سوير جو خبر نه پئي متان. ابا ٻڪري گهر ڇڏي آئي ڪتو ٿي هٿ جي ماڻهو نه کلني چڱو جو رستي ۾ ڪوئي اٿي ڪونهي. نڪر. تڪ تڪ ڇتو ڪتو چڪ ٻڪ وجهي ته پو. جائي به رسي چڱو. اي نڀاڳا ڀيڻا. معنيٰ پيڙي تي ڪٽنا مان کي. باقي ڇا موچڙا هڻني آ ڇڙو ڪٽني آ. الائي وري اتي گهر ڪتو هيو مان متان ڀل ۾ اهو ڪايو هجي. او ڏس ڀونڪي ٿو. اڇا نه بس پوء ڇڏي ڀا چڱو جي ٻڌائي شاباس ٿي. هل هاڻي هيڏي ٿي هيڏي پنڌ ويندي ته ساڳو ئي. چڱو جي ٻڌائي. مهرباني يار. مان يعني همراهه بيٺو آ، تون هل بس مان اچان ٿو ها. اڙي هيڏي اچو هيڏي اچو وٺو وٺو. ٻڌي ويڙا چري کي چيو ته ڪتو آ. اهڙا مال ڊيلي استاد هڻائي پوء ته بس ٿورا ٿو ڏيان. 8 10,000 ڪندي. اچو اچو اچو. لعنت وڃئي ته. ڪيئن مان کان غلط ٿي وئي يار مان ڪتو ڪاهيو آ ٻڪري سمجهي. چڱو جي نه ڀائو ٻڌايو يار ٽئي ماڻهو سريلا هيا ٻيا ڪاٿي ڏسدا آهن اهي ماڻهو. چڱو ڏسان بيستي ڏي مان لتر پڙي تي مان کي لتر هڻندا ماڻهو چوندا ڪتو ڇو ڪاهيو آ. شابس آ ويچارن کي. وڃئي ته ٻڪري کي ڇڏيو چيو ڪتو آ. ٿڪ ٿي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.